السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ والی ہک افسوسناک ویڈیو دے نال۔ تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے ہک ٻہوں زیادہ وائرل جیڑھا واقعہ تھیندا پئے اس ٹائم، او سرگودھے ہک جیڑھی 7 سال دی معصوم ٻچی نال جیڑھا درندگی کیتی ڳئی ہے، یقین کرو کہ دلی طور تے افسوس لڳا ہے۔ سوچیندے ہیں کہ ساݙا معاشرہ کن تے ویندا پئے۔ ہک ننھی ٻچی یار، جیندی عمر صرف 7 سال ہے۔ کتنا ظلم ہے یار، 7 سال دی معصوم ٻچی کوں ہوس تے درندگی دا نشانہ بݨا کے اس کوں زندگی توں محروم کر ݙتا ڳئے۔ ٻچی ہے چھوٹی جیڑھی، منتہیٰ ناں ہس، جیڑھی اپݨے محلے دے وچ ہک کریانے دی دکان توں کوئی چیز گھنݨ ویندی ہے تے اتھوں ولا واپس نہیں آئی۔ ادھا مونا گھنٹے توں بعد والدین جیڑھا نا اس کوں ڳولݨ لڳ ڳئے بھئی ساݙی ٻچی کن تے ڳئی ہے۔ محلے آلیاں کول وی پچھن، نال ہک ݙو ٻئے دکانداراں کول وی پچھن بھئی ساݙی ٻچی، لیکن انہاں کوں پتہ بھئی ساݙی ٻچی اسے ہکے کریانہ سٹور تے ویندی ہے۔ بہرحال انہاں احتیاطاً جیڑھا ہے CCTV photo جیڑھے کڈھوائیے، جیڑھے CCTV کیمرے لڳے کھڑوتے ہن، تو او ٻچی ہک دکان دے وچ، کریانے سٹور دے وچ او ٻچی انٹر تھئی ہے، لیکن واپس نہیں آئی، واپس نہیں آئی ٻچی۔ انہاں 15 تے کال کیتی، پولیس ہی آ ڳئی ہے۔ اے والدین آپ ہی جیڑھا نا دکان تے پہنچے تاں اس مالک کول پچھن، جیڑھا دکان تے کھڑوتا ہئی، اس کوئی صحیح جواب نہیں ݙے سڳا۔ دکان دے اتے ہک چوبارہ ہئی، کمرہ ہئی، جیڑھا اتے انہاں کرائے تے گھدا ہوئی، رہائش اتے رکھی ہوئی ہن۔ تے اس دے ٻچی دے والد کوں پتہ ہئی بھئی اتھائیں رہندن تے رہائش اتے انہیں کمرہ انہیں، بھئی ٻچی اندر تاں آئی ہے، اتھوں ٻاہر نہیں ڳئی، تلاشی گھنو۔ اتے جیڑھلے ڳئن تاں ٻچی اس ویلے آخری ساہ گھندی پئی ہے۔ اس بڑی حسرت نال اپݨے والد کوں ݙٹھے۔ ہک درندہ اس ٹائم اوندی قمیض لتھی، چھری اوندے ہتھیں آئی۔ او نال آلیاں چھتاں توں جیڑھا ہے فرار تھئے، نال ݙو ٻئے بندے ہی ہن، اے فرار تھئے۔ اس توں بعد پولیس آلا جیڑھا دکان دا مالک ہئی، اوکوں ہی نپے تے ہر پاسے ناکہ بندی کیتی نے۔ ناکہ بندی کر کے اس توں بعد جیڑھے ٻئے ݙو مجرم ہن، درندے ہن، انہاں کوں گرفتار کر گھدا ڳئے۔ ہݨ فیک نیوز چلدیاں ودیاں سوشل میڈیا دے اتے کہ CCD اس کوں، انہاں کوں مقابلے اچ پار کر ݙتا ہے، حالانکہ ایسی ڳالھ کونی۔ CCD انہاں کوں کوئی کئی ڳالھ ہی نہیں آکھی، او گرفتار تھی ڳئے۔ اس توں بعد جیڑھا ہن تفتیش تھیسی، اس توں بعد جیڑھا نا ساری تحقیقات تھیسی۔ ہݨ سارے جیڑھے تحقیقات کرݨ والے ادارے ہن، تاں انہاں فیصلہ کیتے کہ سب توں پہلے انہاں دا DNA کراؤ۔ ہݨ اے پراسیس چلدا ودا ہے DNA آلا، اے تھی ویسی، انہاں کوں کنفرم کیتا ویسی۔ اس توں بعد جیڑھا ہے قانونی طریقہ، اس دے مطابق انہاں کوں سزا ݙتی ویسی۔ لیکن ڳالھ اے ہے کہ ہک ڳالھ میں اے آہداں کہ انہاں کوں CCD دے تے حوالے نہ کیتا ونڄے، حقیقت آلی ڳالھ ہے۔ اس دا خصوصی طور تے ٹریل کیتا ونڄے، خصوصی طور تے۔ اس توں بعد اس دا جلد از جلد فیصلہ کر کے انہاں کوں قرار واقعی سزا کے ݙیون، انہاں کوں سرعام پھاسی تے لٹکایا ونڄے، عبرت دا نشان بݨایا ونڄے، لوگاں کوں ݙکھایا ونڄے بھئی اے تھیندا پئے۔ سوشل میڈیا تے تساں ݙیکھو اڄ کل کتنے ٻچے جیڑھا ہے نا، ٻچیاں، ٻچے اے درندگی دا نشانہ بݨدے پئن۔ کوئی سکولاں دے وچ بݨدا پئے تے کوئی مسجداں دے وچ وی محفوظ کونی، کوئی گھراں دے وچ ہی ٻچے محفوظ کونی۔ ٻچاں نال اس ٹائم درندگی ٻہوں زیادہ تھیندی پئی ہے، ٻہوں زیادہ تھیندی پئی ہے۔ ایندی وجہ کے ہے؟ ریزن کے ہے؟ ہݨ کوئی آہدن جی، اے لڑکیاں دا اپݨا قصور ہے، کپڑے ایسے پہنے نہیں کرے۔ بھائی، جیڑھی 7 سال دی معصوم ٻچی ہے، اس کوں تاں کہیں شے دا علم ہی کونی۔ اوں کیڑھا ایہو کیتا؟ صرف وجہ کہ اے موبائل دے اتے جیڑھیاں اساں اے فحش مواد آندا پئے، جیکوں پی ٹی اے روک نہیں سڳدا، اے اس دا موجب ہے۔ باقی ٹک ٹاک دے اتے ایسی ایسی ویڈیوز ذو معنی فقرے وچ آندن کہ جیڑھے سارے نوجواناں کوں تباہ کر کے ویندے پئے۔ پی ٹی اے دا حق بݨدا ہے کہ ایسی ویب سائٹس کوں بلاک کرن اور جیڑھے ایجھے کنٹینٹ بݨیندے ٻیٹھن، جیڑھے ایجھے کنٹینٹ بݨیندے ٻیٹھن، انہاں کوں گرفتار کرن، انہاں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے اور سوشل میڈیا تے ݙکھایا ونڄے کہ اے جیڑھے ݙو نمبر کنٹینٹ بݨاوݨ والے ہن، او اے انہاں نال اے کم تھیندا پئے۔ تاں جب تک اساں معاشرے کوں آپ ستھارݨ دی کوشش نہ کریسوں، معاشرہ نہیں سدھر سڳدا۔ تاں والدین دیاں وی کجھ ذمہ واریاں ہن۔ ہک تاں انہاں کوں، والدہ کوں چاہیدا ہے کہ اس دی ٻچی جیڑھی ہے، اس کوں بیڈ ٹچ تے گڈ ٹچ دے بارے چ ݙسایا ونڄے۔ ݙوجھا، کوئی وی جیڑھا، چاہے رشتہ دار ہی ہن، کوئی میل بندے نال جیڑھا نا چھوٹی ٻچی کوں فری نہ تھیوݨ ݙتا ونڄے۔ اوندے کول جیڑھا نا اکثر اے رشتہ دار وغیرہ جیڑھا ہے، جیڑھے میل ہن، کوئی سارے تاں برے نہیں، لیکن کجھ انہاں دے وچوں پتہ نہیں کیسے نکل آون، لیکن اعتماد نہیں کرݨا چاہیدا میل دے اتے۔ باقی اللہ پاک ہر مسلمان دی عزت کوں محفوظ رکھے۔ ٻہوں افسوسناک واقعہ ہئی۔ اڄ کل ݙیکھو سوشل میڈیا دے اتے رپورٹ تھیندے پئن واقعات۔ ہݨ پچھلے ݙینہہ میں ݙیہدا ٻیٹھا، ہک سکا چاچا، اس اپݨی سکی بھتریجی نال غلط کم کیتا۔ تساں ݙیہدے ٻیٹھے وے کہ باپ وی جیڑھا ہے نا، او اس زمرے دے وچ آندے کھڑوتن، او کیس we report تھیندے پئن۔ اے کیوں تھیندے پئن؟ انہاں کوں قرار واقعی سزا جب تک نہ ملسی، معاشرے دے وچ ایجھے جرائم رکسن نہیں، انہاں جرائم کوں روکݨا چاہیدا ہے۔ اڄ میں ویڈیو ݙیہدا ٻیٹھم، جیڑھے اس ٻچی کوں دفنایا ویندا پیا، اس کوں قبر دے وچ، لحد دے وچ اتارا ویندا پیا، بڑا افسوس لڳا ہے۔ اس ٻچی دیاں تصویراں جیڑھے میں ݙٹھیاں، میں سوشل میڈیا دے اتے اتھاں ݙکھا نہ سڳدا، یوٹیوب دی کجھ پالیسی ایسی ہوندی ہے، لیکن سارے دوستاں ویڈیوز ݙٹھیاں ہوسن، او دل دہلا ݙیوݨ والے تصویراں ہی ݙٹھیاں ہوسن۔ نہایت افسوس لڳا ہے کہ ساݙا معاشرے دے وچ، اس معاشرے دے وچ ساݙے ٻچے ٻچیاں چھوٹے چھوٹے محفوظ کونی۔ سوشل میڈیا دے اتے اے پوزیشن ہے کہ ہݨ تہاں ݙیکھسو، اکثر لڑکیاں موبائل استعمال کریندے نے، کتھے نہ کتھے اٹیچمنٹ تھیندی ہے، گھروں غائب تھی ویندی ہے، والدین دی بدنامی، اپݨی زندگی the risk, اڳوں عزت کونی ہوندی۔ پچھلے ݙینہاں اچ تساں ݙٹھا ہوسی، ہک لڑکی اپݨے پیو دے اتے غلط ناجائز الزام لائے کہ میرا پیو میرے نال زیادتی کریندا ہے، سی سی ڈی اس کوں نپے، سرگودھے دا واقعہ، سی سی ڈی نپے، اس کوں جیڑھا ہے تاں مقابلے اچ پار کر ݙتا نے، جیڑھے ڈی این اے رپورٹ آئی ہے تاں والد بے گناہ ہئی۔ اس وجہ کول ہݨ سی سی ڈی یا جیڑھے ساݙے ادارے ہن، انہاں آکھیا پہلے اس چیز دی تصدیق کرو انہاں درنداں دی۔ ہݨ اصل جیڑھا واقعہ تے میں ایف I R دے مطابق ݙسا بھئی، اصل واقعہ انہاں اے ݙسا کہ بھئی ٻچی تاں اساں مار چھوڑی ہئی، لیکن اساں انتظار اچ ہاسے بھئی ہݨ تاں تلے سی سی ٹی وی کیمرے چلدے پئن، بندے آندے ویندے سب کجھ ہے۔ اے انتظار کریندے پئے ہن کہ رات تھیوے، اندھیرا تھیوے، جیڑھا طریقہ ہی کریسوں، ایندی ڈیڈ باڈی اساں اتھوں ٻاہر کڈھ ݙیسوں۔ لیکن اللہ پاک دی ذات بے نیاز ہے، او انصاف کرݨ والا ہے۔ اس انہاں کوں بے نقاب کرݨا، بے نقاب تھی ڳئن۔ اے ظالم درندے، اللہ پاک انہاں کوں غرق کرے۔ اے درندے ہن، اے انسان کہلاوݨ دے قابل ہی نہیں۔ ساݙی گورنمنٹ کول التجا ہے کہ ایجھے درنداں کوں سرعام سزائیں ݙتیاں ونڄن، سرعام۔ یقین کرو، جب تک انہاں کوں سرعام سزائیں نہ ملسن، اے کم نہ تھیسی، نہیں رک سڳدا اے کم۔ او عمران خان یاد ہوسی تہاکوں، اوں آکھا ہے کہ جیڑھا ایجھیاں کم کرے، اس کوں مردانہ صفات توں محروم کر ݙیو۔ لیکن اے چیز تاں ظلم ہے۔ لیکن انہاں کوں جیڑھا ساݙا اسلام آہدا ہے بھئی انہاں کوں قرار واقعی سزا ݙیو، ایجھے سنگین جرم دی تاں بادشاہ سزائے موت ہے۔ اگر اے قتل نہ وی کرن ہا تاں ایجھے جرم دی سزا سزائے موت ہے۔ ہݨ ساݙی جیڑھی عدلیہ ہے، اس دے اتے لوکاں دا اعتماد ٻہوں گھٹ تھی ڳئے۔ ہݨ لوکاں دا اعتماد سی سی ڈی تے ودھ ڳئے۔ ہݨ لوک آہدن سی سی ڈی آوے، بس دستی فیصلہ کرے تے سر چھڑاوے۔ ساݙی عدلیہ کوں وی ہݨ اپݨے فیصلاں تے نظر ثانی کرݨی چاہیدی ہے، جلد از جلد انصاف ملݨا چاہیدا ہے۔ ݙیہدے پئے ہیں کہ عدالت دے وچ وی لوک اپݨے مخالف کوں قتل کر ݙیندے، بھئی عدالتاں انصاف نہیں ݙیندیاں پئیاں۔ جلد از جلد انصاف وی انتہائی ضروری ہے۔ جی دوستو، اے اڄ دا ہک افسوسناک واقعہ جیڑھا تساں دوستاں نال میں شیئر کیتا ہے۔ ملسوں تے انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال محرم توں بعد، کیونکہ 7 محرم ہے، محرم دا احترام وی ضروری ہے۔ میں تاں ݙو ݙیہاڑے تھی ڳئن پہلے ویڈیو نہیں بݨائی محرم دے احترام دے وچ۔ تے اڄ ہک ٻہوں حساس ترین واقعہ ہے جیڑھا میں تساں دوستاں دے نال شیئر کیتا ہے۔ اللہ پاک ہر کہیں دی عزتاں کوں محفوظ رکھے۔ ملسوں تے انشاءاللہ کل یا پرسوں یا محرم توں بعد کہیں نویں ویڈیو دے نال۔ اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔